السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان ڄام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو HKTV 70۔ تے اڄ اساں کھڑے ہاسے تے ہک نال ساݙا بھݨیجا کبوتر اݙیندا کھڑا۔ تے اساں آکھیا اڄ کبوتریں دی اݙار اپݨے ناظرین کوں وی ݙکھاؤں کہ کبوتر کیویں اݙدن تے کیویں رلدن۔ اے کبوتر ہن۔ تے اے نال ساݙا بھݨیجا ودے سجاد احمد جیندے کبوتر ہن۔ ݙیکھو ناظرین، بڑے خوبصورت کبوتر ہن، رنگ برنگے کبوتر ہن۔ تے کبوتر بڑا پیارا لڳدے جݙاں اے چڳدا ٻیٹھا ہووے، اݙدا کھڑا ہووے۔ تے ٻہوں خوبصورت پرندہ ہوندے۔ ایندی خوبصورتی ݙیکھو۔ اے او ہن جیڑھے حالی اݙݨ دے قابل کائنی، انہیں کوں اندر وی لئی ٻیٹھن جو بھئی بعد اچ انہیں کوں اݙایا ویسے۔ ہݨ ناظرین، اے اݙدے پن، اݙدے ہوئے ݙیکھو کیویں پیارے طریقے نال اݙدن ماشاءاللہ۔ تے ٻہوں اچھے طریقے نال اݙدن، بڑے خوبصورت طریقے نال۔ تے ول گھمریاں لیندن کھڑے۔ اڄ تہاکوں گھمریاں وی ݙکھیندے سے، جیکوں آپاں گول چکر آہدے سے سرائیکی دے وچ، گھمری آہدے سے کہ سئیں گھمریاں لیندا کھڑے۔ تے اینکوں آہدوں گول چکر وی آکھیا ویندے۔ تاں ایویں ہک گول چکر گھمیندن کھڑے۔ تے ٻہوں تمام دوستیں کوں ہک چھوٹی جی ریکویسٹ کریسوں جو ساݙی ویڈیو تہاکوں چنڳی لڳے، اچھی لڳے تاں اینکوں سبسکرائب کریسو، گھنٹی دا بٹن دٻیسو، آل تے گھن ویسو جو ساݙی ہر نویں ویڈیو سب توں پہلے ݙیکھو۔ تے اے بھرا تساں ضرور مہربانی کریسو، کیونکہ HKTV 70 تہاݙا اپݨا چینل ہے، تساں بھراویں the channel ہے۔ آؤ ناظرین، ہݨ ݙیکھو اے لہندے پن کبوتر، کیسے حساب پیارے نال آ تے ٻہندن۔ اے ݙیکھو سر، ہک ہک ݙو ݙو تھی تے ٻہندے پن، لہندے پن خوبصورت طریقے نال۔ ول رنگ برنگے اتنے خوبصورت لڳدے نے پرندے جو دل خوش تھی ویندے، دل خوش تھی ویندے۔ انشاءاللہ ساݙا دل وی خوش تھیندا پئے تے تہاݙا دل وی ضرور خوش تھیسے انہیں کوں ݙیکھ تے۔ بڑے پیارے طریقے نال لہندے پئے نے۔ بڑے خوبصورت جے کبوتر ہن ماشاءاللہ۔ ٻہوں خوبصورت ہن۔ اے ݙیکھ گھنو ناظرین، ٻہوں خوبصورت کبوتر ہن، ٻہوں خوبصورت ہن۔ اے ساݙے پیارا بھݨیجا ہے، ڄام سجاد صاحب دے کبوتر رکھی کھڑے۔ تے اڄ اتھاں ڄام ممدن لال، ڄام غفور تے ڄام آصف صاحب وی نال موجود ہن، او وی ݙیہدے کھڑے ہن کبوتریں کوں اݙدا تے لہندا۔ اے ساݙا بھݨیجا ڄام سجاد صاحب ہن تے اے سارے ٹوٹل کبوتر ہن۔ شکریہ سر۔